Hi everyone. Thank you for joining me. أنا هستنى شوية لحد ما كل الناس تدخل وبعد كده نبتدي lecture. هنبتدي كمان 2 minutes. لسه الناس بتدخل، فضل لنا 1 minute وندخل ونبتدي. Okay, hi, welcome. Thank you for attending the
this lecture. احنا النهاردة هنتكلم عن architecture and experience. ايه العلاقة ما بين how we perceive everything around us وما بين ال design اللي احنا بنعمله في الarchitecture, بحيث ان احنا نعرف نفهم احنا زي ممكن influence how people feel in a space that we design. أنا اسمي ملك رشاد, مهندسة معمارية. المكتب بتاعي اسمه F&R Partnership, و أسسته في 2010 مع my partner أحمد فياض. لو تعرفوا شوية عن شغلنا, احنا we are both minimalists by lifestyle or by work. واللي احنا بنعمله is not ان احنا we decided to embrace a style. احنا we've been doing this since we started, and then later on we realized انه ده ليه مسمى في اماكن تانية في في العالم واسمه minimalism, بس احنا we've been doing what we have been doing since we started working. أول حاجة, in order to understand احنا ازاي influence اي حاجة حوالينا, لازم أول سؤال هنسأله is how do we experience the things around us. احنا أصلا as people, ايه اللي بيخليك تخش جوه مكان وتحس ان انت مبسوط او positive او في positive energy, وايه اللي بيخليك تخش جوه مكان وتحس ان انت قلبك اتقبض او في حاجة مش بسطاك او مضايقك او ال straightforward answer لده is our senses. This is the logical answer to that's a basic answer. However, when you think about it, هتلاقي ان انتو when you design something, do you actually consider all of these elements? We have sight, we have hearing, we have tasting, we have touching, we have smelling. Most of people who design, they use sight as their primary way of designing and perceiving spaces. They treat architecture like a painting, or like something that is flat. It's an image, and that's not very true. It's actually very tricky, and no, احنا we experience things in 3D, and 3D is never flat. It's never just one thing. And when you experience a place, you experience your its shadows. Its shadows affect the way you see and how you feel, how big a space feels, how soft the light is, and how hard the light is. احنا our brains are tuned to that. This is sight. You also experience the textures. The textures is something that you can touch. It's there's also the higher levels of there's also hearing. زي مثلا ان انت تسمع صوت عصافير في الباكجراوند, او ان انت تسمع صوت الجيران, او ان انت تسمع صوت ورق شجر بيخبط في ازاز او في اي حاجه around you. So these are things that you take into consideration. يعني السمل مثلا, احنا البروجكتس اللي احنا بنسلمها are turnkey projects usually. يعني احنا بناخد البروجكت from whatever starting point and we end it بعد ما بنكون خلصنا everything, including ان احنا البيت اتعمله ديزاين, اتشطب, اتفرش,
اتحط له ملايات وفوط وشوك وسكاكين وطباق ومعالق وفازات وورد وزرع و everything. ف احنا النهاردة لما بنيجي نسلم للكلاينت، احنا لو قلت لك كده هتحس ان انا already عاملة اللي عليا وزيادة. لا actually it takes it to another level when the client when you put حاجة بتعمل smell certain smell in the house it takes it to another level. الميعاد اللي الكلاينت ده هيجي فيه علشان يشوف البيت هيبقى الإضاءة فيه عاملة ازاي، نور ولا بالليل، ال experience بتاعه في السبيس هيفرق في حاجة زي دي. ف the whole senses are important. So when you design in order to design an experience, you have to take a lot of things into consideration. النهاردة هتكلم معاكم على شوية من الحاجات، مش على كل حاجة في العالم، بس some of the things اللي احنا بناخد بالنا منها. مثلا ال materials، مثلا ان انت تستعمل حاجة reflective versus حاجة rough، ان الخامات اللي انت بتستعملها لازم يكون في contrast ما بينها، والكونتراست ده لازم يكون فيه بالانس. يعني البالانس يكون ما يبقاش المكان كله رف قوي وارث قوي. يعني زمان قوي وقت ما في اول بيت عملناه، اخذنا اكسبيرينس كده في حاجه، ان احنا عملنا مره حمام كان كله textured stone slate to be in particular. وإحنا كنا بنحاول إن إحنا نعمل an earthy feel. وactually المكان نفسه من كتر ما كان إحساسه حلو it's beautiful. يعني انت كان لما بتروح بتخش البيت ده في الاخر people end up ان هم بيروحوا بتلاقيهم قاعدين في الحمام، يعني they're hanging out في المكان ده. ف البالانس اللي حاصل في المكان ده كان جاي من ان في rough texture وفي قصاده الماتيريال السائع اللي بنستعمله في السكريت، اللي بنستعمله في البورسلان، بتاع البورسلان ده بمعنى الحوض والمراية الحاجات دي كلها. فالكونتراست اللي بيجي ما بين الرف والرفلكتيف is a very important thing that you have to take care of. However, this also means that you have to take care of the balance of man-made and nature in the space. يعني ايه man-made and nature؟ يعني انا النهارده this is مثلا one of the things اللي احنا that I designed recently في الجونه. ده بيت احنا ال concept بتاعه كان ان هو يبقى very earthed ويبقى دايما في privacy. احنا الجزئية مثلا اللي على اليمين اللي هي الحيطة السادة خالص اللي ما فيهاش اي شبابيك اي حاجة خالص، ده احنا عملناها كده علشان احنا كنا عايزين a solid wall, a completely solid wall، علشان مش عايزين اي حد في الناحية دي من المبنى يبقى متعرض للشارع. ف on a privacy level we want this, and on an experiential level also بتاع الناس اللي بره البيت، يعني احنا ك experience من جوه البيت مش عايزين ان اللي جوه البيت يبقى حاسس ان هو مكشوف. من ناحية تانية احنا كإكسبيرينس اللي بره البيت اللي بيتمشى في الشارع احنا عايزين ان هو يشوف حاجة plain. We don't want him to see too many details وناس ماشية جوه وناس بتعمل ايه. مالكش دعوة، انت هدي نفسك خالص، انت جاي تتمشى دلوقتي، enjoy your walk.
لما جينا عملنا this very simple facade اللي هي كان فيها بس السلوت بتاعت الشباك اللي مفتوح ده اللي هو الشباك بتاع المطبخ basically. يعني انت وانت واقف جوه البيت كاكسبيرينس بتستعمل المطبخ، بتبقى مفتوح قدامك السلوت ده بعرض الكاونتر بحيث ان انت you have a view to the street. لما جينا عملنا الديزاين ده هتلاقوا ان احنا we found that we have to do a planter and add nature to what يعني what we called وقتها in this project with the client the naked wall. ان هي it's just a very plain wall ما فيهاش اي شبابيك، فتحات، decoration، ما فيش. It's just the color of the building, the texture of the building, and these beautiful, natural, God-made creatures that are plants, and that's it. How do you perceive a space? احنا usually perception بتاعت space اتكلمت معاكم في الموضوع ده في اللكتشر اللي فاتت، بس I'll go over it بسرعة عشان الناس اللي ما كانتش حاضرة اللكتشر اللي فاتت. ال perception بتاعت ال space بالنسبة للبني آدم الطبيعي أو ال default perception of a space is إن هو it's a cube. كيوب، وبعدين خرمنا فيه خرم شباك، خرمنا فيه خرم باب، الباب ده بنعدي منه للكيوب اللي جنبه وهكذا. In reality, as architects, as your brain grows and perceives the elements differently, you realize that no, it's actually one big space that you can manipulate. And this is very easy to spot في البريك فيلا بتاعت ميس فان درو، في البلان بتاع الفيلا دي. You can see in how he defines spaces without actually having squares and cubes. فال defined spaces دي you flow through them. يعني ال half definition ده this is يعني احنا عندنا الكيوب المقفول وعندنا الاوبن سبيس اللي هو مفتوح لكل حاجة، وعندنا ال intermediate space اللي هو that we can flow through. احنا النهارده لما بنيجي this is the one of the houses that we designed in Guna for Orascom. I'm gonna zoom in on the plan. Okay, I'm trying to zoom in على البلان بس مش عارفة. Okay تمام. I hope ان انتوا تكونوا شايفين. احنا هنا لما بنخش البيت بنخش من الجزئية اللي في النص، and we meant إنه يكون في هنا في قدام المدخل على طول. What you can see in front of you is a courtyard basically. إحنا داخلين بيه جوه البيت. احنا ليه عاملين كده وليه قررنا الموضوع ده؟ احنا عايزين ان احنا اول ما تخش جوه البيت اول حاجة تشوفها هي السينري، الكونكشن اللي بتكونكت يو. انت you're inside the house, you can see the living area, you can see the dining area, بس at the same time you're directly connected, your view is connected, there's a lagoon في الاخر خالص هنا. فانت ال nature هنا والخط المستقيم بتاع طرف البسين اللي جاي مع طرف البلانتر اللي جاي مع طرف الكورتيارد اللي بيليد في الاخر للاجون. This is all one super line that takes your gaze towards ال view.
So the first thing that you see when you reach the house is nature that takes you forward to a water element and a major water element في الآخر. Also, part of the experience in the house, the side note, يعني ما كنتش قصدي إن أنا أتكلم على الموضوع ده, بس بما إني فاتحين البلان هنا, لو لاحظتوا في الزونينج بتاع البيت, إحنا we have the public area on one side connected to the outdoors, connected by outdoor stairs للروف area اللي فيها another sitting area, and on the other side of the courtyard you have the private area. And the reason why there's all of this is because we want إنه ما يبقاش في حد خارج من أوضة النوم وفي حد مستضيف حد برا حد بتاع, يعني في زونينج, في فصلة في الزونينج بتاعت المكان as well. I'm going to move forward with the presentation. Now, the points of interest. بقى هنا ال point of interest اللي احنا كنا بنتكلم عنها is أقوى حاجة في المبنى. أنا ده standalone فيلا على اللاجون. الاليمنت بتاعت الرابطة ما بين ال outdoors وال indoors في الديزاين بتاع البيت, الaccessibility للview, these are all the strength points of this design. So هنا the point of interest when you enter the house was the view and nature, and يعني احنا بندق على المسمار بتاع احنا في مكان لطيف and with a great view, etc. هنا احنا مثلا في البروجكت بتاع سيريالتي التشالنج كان مختلف خالص. احنا بنعمل الانتيرير بتاع شوروم بتاع فرنتشر, فانا النهارده لما هاجي اعمل شوروم بتاع فرنتشر, This is very challenging because you're actually designing something that's going to change كل شوية. احنا النهاردة عندنا collection, بكرة عندنا collection تانية, بعده عندنا collection تالتة ورابعة وخمسة. فانت بتديزاين ايه؟ ما هو انت بتديزاين space for flexibility. فبس انا النهاردة لو عايزة احط اي حاجة في السبيس ده, لازم أبقى واخدة بالي إن هي ما تاخدش العين من البطل بتاع الشو. مين البطل بتاع الشو؟ The furniture. فأنا we staged a part في ال project and we used an abstract way to display the furniture بحيث إنه الفرنتشر نفسها ما تبقاش too cluttered together, فيبقى عندك السبيس وانت عندك الصفاء الذهني وانت بتتمشى جوه المكان, ان انت تعرف تتيك ان تستوعب البرودكت اللي محطوط قدامك ده in full. يعني احنا حتى حطينا limitations للكلاينت لسيريالتي, قلنا لهم هنا ما ينفعش تحطوا أكتر من كذا, هنا ما ينفعش تحطوا أكتر من كذا. And we actually did a guideline booklet. Booklet فيه guidelines كل zone في المكان ده, all the types of ways and all the furniture layouts that it can be used and how to furnish it في الحالة دي. هنا هيبقى off center, هنا هيبقى كذا, لو تحط سرير هيبقى كذا, لو تحط كنبة هيبقى كذا, لو تحط كراسي هيبقى كذا. We actually did a study for all the kinds and all the zones in order to give them a manual so that they don't overclutter the space لما هم ييجوا يفرشوا بعد كده. طبعا نرجو ان هم يكونوا لسه ماشيين على الجايدلاينز اللي احنا سبناها لهم. Point of interest هنا اللي احنا عملناه was ان احنا خلينا كل ال background يبقى background. انا عايزة الارضية والحيطة
الحيطه والسقف والاضاءات وكل حاجه تفيد، وعايزه الفرنتشر تو بوب اوت. فاللي عملته ان الحاجه الوحيده اللي كانت متكحله كانت الاليمنتس السوداء زي اللي في الصوره اللي في النص دي. الاليمنتس دي كانت اليمنتس احنا مستعملينها علشان نعرض بيها السبيس. السبيس كان طويل ورفيع، فاحنا عملنا الخطوط الفريمز اللي حصلت اللي احنا عملناها في يعني ممكن تروحوا تتفرجوا على سيرياليتي في الشوروم بتاعتهم في الزمالك، موجودة على جوجل مابس to experience the space. يعني هو زي ما بقول لكم experience بيبقى مختلف خالص عن ان انت تشوف صورة. I would suggest that you can have a look at the space in order to understand how احنا فصلنا السبيس الطويل قوي رفيع and عملنا التكحيلات اللي كانت جاية بالعرض دي in order to make it feel أو seem wider. The other examples of الحتت ال abstract. وفي الصورة اللي على اليمين هتلاقوا جنب العمود ال reflective ده هتلاقوا الخطوط السوداء اللي بكلمكم عليها. And this brings me back to clutter. The point of clutter. احنا النهاردة في lack of awareness في موضوع الكلاتر بشكل ملفت للنظر. انتوا غالبا شفتوا قبل كده الصورتين دول في one of my lectures. بس هي example بصراحة أنا بحب إن أنا أتكلم فيه علشان we really need to have this awareness. يعني انتوا الاركيتكتس بتوع المستقبل واحنا محتاجين نتكلم معاكم يا جماعه في موضوع مهم قوي. اللي حاصل على الشمال ده غير مقبول، اللي على اليمين ده مبنى اتبنى بالطراز المعماري اللي المفروض ان الراجل اللي على الشمال ده بيقلده. It is entirely out of proportion, it is extremely cluttered, and all that he's doing is decorating a matchbox. المبنى نفسه عبارة عن مربع أو يعني كيوب، أكنه علبة كبريت خرمها وبعدين طلع لها شوية بلكونات. بصينا على البتاع اللي على اليمين هنلاقي إنه actually في جزئية في المبنى في النص طالعة لقدام كلها عن الباقي بتاع المبنى. هنلاقي في جزئين على اليمين والشمال، ال proportion بتاعهم in comparison لل proportion بتاعت الكتلة. يعني هي في كتلة ورانية فيها خطين بالطول اللي هما الباكية اللي على اليمين اللي فيها الشباك اللي بتستخبيها في الشجر دي، والباكية اللي على الشمال، وبعدين في الكتلة اللي في النص دي اللي هي طالعة لقدام. احنا هنا على الشمال لو بصينا هنلاقي ان اكشلي المبنى ده لو شلت بلكوناته هتلاقي مفيش اي حاجة لا طالعة قدام ولا راجعة ورا ولا اي حاجة خالص. العواميد مش شايلة حاجة، شايلة كورنيشة كبيرة. النسب بتاعت ال decorative elements exaggerated جدا. يعني لو جينا بصينا كده عايزة أوريكم يعني حاجة، بس أنا مش عارفة أوقف البتاع دي ازاي. لسه كنت موقفاها هنا. طيب لو جيتوا بصيتوا على البلكونة اللي هي في الفريم اللي في النص ده هتلاقوا في أربع شبابيك مينياتور كده على اليمين والشمال في الباكية اللي في النص دي. الشباك الصغير اللي فوق ده غلبان جدا، هو الشباك نفسه قد تاج العمود اللي قدامه. يعني في عمودين يمين وعمودين شمال، العمودين اللي على اليمين دول تاج العمود قد الشباك كله، بس مش هقول أكتر من كده. فده غلط، يعني ما ينفعش الكلام ده. يعني ال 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 البلكونة مش باين الشباك اللي وراها أصلا.
البرامج بتاعتها والفريم بتاعها وقصر الشباك اللي بيطلع للبلكونة، مفيش مكان أصلا الشباك يبان، as opposed to الصورة اللي على اليمين اللي فيها بلكونة فيها 3 شبابيك باينين فوق واضحين وصراحة. فعودة للنقطة بتاعت الكلاتر، as an example هنا أنا كنت عايزة أشرح لكم، إحنا ده one of the houses that we worked on في Lakeview. Lakeview عندهم rule إنه لازم أعمل اللي أنت عايزه، طبعا بناخد approval على الحاجة اللي إحنا المفروض هنعملها قبل ما نعملها، بس ممكن تري ديزاين الاكستيرير بالموافقه بتاعه ليك فيو. هاويفر اللي لا يمكن يعملوا فيه اي كومبرومايز از ان احنا ما نعملش ارميد على المبنى من فوق. اند بالنسبه لنا احنا الديتيلينج بتاع الارميد اللي هو الابسايد داون دواير كده ده واز كلاتري بالنسبه لنا، سو وي كيم اب وذ ذس سولوشن فور السقف بحيث ان احنا نداري الارميد وفي نفس الوقت نحقق الكلاريتي والخطوط الهاديه بتاعتنا. This is also one of the houses that we designed in Buna. As you can see, the forms are very clean. We have a couple of points of interest. منها البريز بريكس، البريكس المفرغة اللي بتعمل شيدز اند شادوز وانت طالع السلم اللي بيطلع للروف، ونفس الحاجة هي نفس الاليمنت البريز بريكس اللي جنب البرجولا بتكونكتد تو ذا اندورز. very very simple focus على ال view ال proportion بتاعت المبنى الهدوء. يعني هنا احنا المبنى it was very important to us ان هو يبقى horizontal. احنا هنا we used the contrast اللي ما بين ال horizontal lines of the masses of the building with the vertical lines of the breeze bricks. فwe designed the pattern بتاع breeze bricks إن هي تكون واقفة بالطول مش نايمة، و الحتة اللي يجي فيها breeze bricks تبقى كأنها sliced a vertical slice that goes through the building، بحيث ان هي it's as if انت مسكت سكينه كده ورحت قاطع حته من المبنى من فوق لتحت والبريز بريكس دي دخلت فيها. So you have the horizontal mood of the building and it contrasts with the vertical slices that happen with the breeze bricks. Proportion is one of the most important things that will affect the experience بتاع الشخص اللي بيستعمل ال space اللي انت هتعمله أو that you build. هنا الصورة اللي على الشمال we used proportion to enhance the entrance of a building. We added the double height arch. We added الحيطة الستون. We wanted to highlight the entrance وفي نفس الوقت نديله جراندور. وفعلا الكلاينت لما دخلت البيت بعد ما اتعمل فيه الفيتشر دي قالت لي انا حسيت ان انا كده فردت ظهري كده، الموضوع بقى فيه بحاول افتكر الكلمة بالظبط، بس هي I think هي اللي قالت الجراندور في المكان. نفس الحاجة اللي احنا العلاقة اللي احنا بنعملها في الأبواب، ان احنا بنحاول ان احنا ناخدها floor to ceiling slicing the wall من فوق لتحت.
And this is because we want to enhance the height of the ceiling. And to do this, you need to elevate the vertical lines and highlight the vertical proportions of a space. هنا this is another unit برضو من ال units اللي حصلت في الجونة. However, دي أنا عايزة أتكلم معاكم على ال proportion فيها, because this one was challenging, because إحنا كان عندنا built up area معينة ال developer مديها لنا علشان نشتغل بيها. وال built up area دي إحنا لازم نحقق فيها عدد معين من أوض النوم, عدد معين من الحمامات, مساحة معينة للريسبشن, and so on and so forth. And the footprint بتاعة المبنى لازم تفيت into مساحة أرض معينة بردود معينة. لذلك فالمبنى ده كان لازم إن هو نصه يبقى دورين والنص التاني يبقى دور واحد. احنا we had the option ان احنا نخليه كله دورين, بس احنا we chose ان هو يبقى دورين ودور واحد. لو جيت بصيت على المبنى او الفيلا هتلاقي اني لفيت بالكتلة بتاعت الريسبشن اللي هي فيها الازاز الكتير, ولفيت بيها قدام الكتلة التانية اللي فيها الدورين. FYI, الكتلة اللي فيها الدورين دي هي كلها الـ private area في الـ ground floor وفي الـ first floor. These are all the bedrooms. And this is why وانت قاعد في الجنينة هنا في المنطقة دي انت معمول الـ breeze bricks في ظهرك, بحيث ان هي تفصل إن الشخص اللي ماشي في الكوريدور اللي جوه اللي مفتوح له شباك ده ما يبقاش مكشوف, بس في نفس الوقت يخش له النور. وال shades and shadows اللي جاية من البريز بريكس are always going to be moving in the corridor of the ground floor اللي ورا البريز بريكس دي, and they're always going to be moving في الاريا اللي السلم ده actually هنا الدخلة دي هي الدخلة بتاعت السلم اللي بيطلع للروف اريا هنا اللي هي فيها القعدة. So actually this كتلة is the reception area اللي بتفتح على الاريا الاوتدور بتاعت البيسين اللي also accessible ليها السلم اللي بيطلع للروف اللي هو also a public area. So you can have continuous party or people over or عزومه او كده, and you can use all of these spaces integrated together as one space. الالمنت بقى اللي كان ملفت جدا في التشالنج بتاعه كان البلكونه اللذيذه اللي هي هنا. الديفلوبر بعد ما احنا خلصنا الديزاين بتاع المبنى ده طلب مننا ان احنا نزود بلكونه في اوضه النوم الرئيسية اللي هي فوق هنا. أوضة النوم الرئيسية عايزة بلكونة تبقى صغيرة, مش محتاجة تبقى كبيرة, ما تزودش البيلت اب اريا بمساحة كبيرة. احنا جربنا ان احنا نعمل كل انواع المعالجات للبلكونة دي بما فيها إن هي تبقى سلاب طايرة, إن هي تبقى خشب, إن هي تبقى etc. etc. And we found in order to integrate it we have to treat it as a mass. زيها زي ده زي ده زي ده. And actually after we finished, يعني إحنا في الأول we added it as a mass and then we sliced it to make it lighter with the breeze bricks. And also علشان الناس اللي قاعدة تحت هنا لو الأوضة النوم اللي تحت اتعمل قاعدة قدامها في الجزئية البلكونة اللي تحت يبقى عندهم هواء ممكن يعدي فما تبقاش حر. فتعمل breeze bricks on the right and on the left in order to تخف التقل بتاع الماس.
وات ذا سيم تايم نانتجريت الماس ده into the building so that when you look at the whole villa في الآخر you see a one thing that looks unified and that speaks one language مش حاجة وجينا ركبنا عليها بلكونة. Color is one of the important things also. When you are thinking about an experience, you need to address the color. This is the example of a house that we did. In this house, اللي هو ده بيت في الساحل, احنا we decided ان احنا ناخد an element of nature وندخلها جوه البيت. والالمنت دي هي المايو. ف هتلاقوا elements في الهاند ريل بتاع السلم, في السجادة, في التي في يونت, في بوف, في مخدة, في كده كل شوية the same color resonates. And هنا ال choice of color كان مخصوص ان هو يكون حاجة that flows into nature because we want to connect the indoors with the outdoors. حاجة من الحاجات اللي بتأثر على الاكسبيرينس قوي بتاع البني آدم هي الميموريز and identities. هنا this is one of my favorite buildings بصراحة. ده البورس دو كوميرس ديزاين باي توداو أندو. الاكسبيرينس بتاع المكان ده is انه it has the element of history, so it reminds you انه we have a history. And at the same time, it has the element of modernism. So at the same time, the space is telling you, we have a history, but don't forget, احنا جامدين قوي النهارده كمان. And this is a way that you can speak to people through their experience. And انت, as an architect, you have tools. You can communicate with the people who are experiencing your building. And everybody who went to this building was amazed by it. تداو عنده طبعا من الناس اللي يعني ده غبار عليه. الحاجة زي كده متحققة في كايرو, ماريوت أوتيل, متحققة في قنصلية, مبنى قنصلية في وسط البلد. لما تيجي to design an experience for a person, you need to consider their wellness in your design. هتلاقوا ان في حاجات كتيرة قوي من اللي احنا we mentioned في اول سلايد اللي هي seeing, smelling, touching, etc. بترفلكت على حاجات هنا يعني light, movement, mind, materials, water, air, thermal comfort, كل الحاجات دي sound, كلها حاجات بتأثر على السنسز بتاعتك. And the better and the more towards wellness the space that you designed, the better people will feel in this space. احنا من أكتر الحاجات اللي بتبسطني الرياكشن بتاع الناس بعد ما بيخشوا يعيشوا في البيت بتاعهم ويتكلموا معايا. يعني sometimes people send me messages مثلا بعد ما بقالهم في البيت مثلا سنة أو سنتين. Sometimes they send me a message مثلا وهم مسافرين برا مثلا ويقولوا احنا we miss our home, we want to go back to our house. And ده بالنسبة لي زيها زي الأورد. يعني إن حد يجي بعد سنة ويقول لي أنا ما دخلتش البيت بقالي مدة وراجع وفعلا أنا كل مرة باجي البيت ده بنبسط
وتسلم ايديكو وكده. انا بحس انه بجد يعني الواحد عمل فرق صغير قد كده، بس هو فرق في حياة حد يعني. ففعلا really you really need to consider the wellness aspect in any space that you design. It will make people feel more positive and يعني on a greater and bigger scale. It will make the world a lot better. يعني فعلا you can make people sick if you design something without any consideration for their wellness, and you can really make them better if you consider how they will feel in this space. أنا اتكلمت معاكم على الهوسبيتال دي في الليكتشر اللي فاتت. You probably heard me talk about it before. بس ال research أثبت إنه الناس لما بتبقى exposed لنيتشر they heal faster. So this is what they designed for Massachusetts General Hospital brain surgery recovery rooms. البني آدم اللي عامل عملية في مخه بيطلع من العملية ما بيحركش عينه كويس، ما بيحركش إيده كويس، ما بيحركش جسمه بنفس الطريقة، ما بيعرفش يتكلم كويس. It takes time for their memory to come back. It takes time for a lot of things. And this recovery, recovery time has been drastically minimized because of the design of this beautifully designed room. السرير بتاع البيشنت ما بيبقاش معدول على العدلة اللي في الصورة دي، هو actually بيبقى ملفوف 180 degrees وبيبقى باصص على الشجر اللي بره all the time. هو بيتلف بالشكل ده فقط لما النيرس بتيجي عشان تعمل التشيك اب اللي بيعملوه علشان البيشنت يشوفوا البروجرس بتاعه والديفلوبمنت بتاعته عامله ازاي. shades, shadows, these are things that affect the experience. Don't just consider ان انت انا هفتح شبابيك كبيره وهعمل حاجات خطيرة علشان أزود النور في البيت. The house can be overlit. There can be too much sun. Consider the movement of the shadows. الشادوز اللي ثابتة versus الشادوز اللي بتتحرك مع حاجة soft. Maybe a curtain. Maybe fabric في البرجولا. Maybe a tree. All of these are things to consider. When you're designing the softness of the light, الإضاءة جاية direct من الشمس ولا في حاجة كسرة الإضاءة is very important. Last but not least, everything that I talked about, you will sometimes be able to ان انتو تابلاي الحاجات دي. Sometimes you won't, but always embrace the problems that you face. You will be challenged throughout your journey as an architect. It's your job to do your research, to read, to educate your clients and the people around you about why you believe something is right over something. Diamond, let go of the first sketch that you did. Sometimes انا اول مشروع عملته قبل FR وقبل يعني في عصر ما قبل التاريخ كان كوافير في المهندسين اسمه شي ريتشارد، وكان معايا بارتنر كان حد تاني، وكان قبل المرحلة بتاعت FR partnership دي بكذا سنة. وعملنا الديزاين ووقت السوبرفيجن خلاص احنا كنا مخلصين كل اللوح، كل الحاجات، كل التفاصيل، ومجرد ان انا بروح السايت علشان استلم كل حاجة اتعملت.
فروحت في يوم من الأيام علشان أستلم التكييفات، لقيت المهندس بتاع التكييفات عامل تكييفات ملهاش أي علاقة بالديزاين اللي إحنا عاملينه ولا باللاي أوت اللي إحنا عاملينه، و الكلاينت بيقول لي ده واحد صاحبي وعاملها لي as a favor، فأنا مش هينفع إن أنا أقوله ولا يغيرها ولا يشيلها. هو ده موقف التكييفات، حلي بقى المشكلة. وليترلي هو احنا كان عندنا يعني مهرجان تكييفات في السقف، في سقف انا كنت عامله له ديزاين ان هو يبقى كلير سقف. ف كانت من اوائل المرات اللي اقرر فيها انه اوكي انا مش هقعد الف وادور حوالين الديزاين اللي انا كنت عاملاه. انا خدت الورق اللي انا كنت رسميه ده ورحت حطاه على جنب كومبليتلي، ومسكت البلان من اول وجديد، و I designed a new layout around the layout بتاع التكييفات، وحليت كل المشاكل اللي already كانت اتحلت قبل كده through a new way to integrate how we're going to conceal this ceiling, how we're going to integrate الحاجات اللي كانت المفروض تتثبت. في حاجات كانت المفروض ان هي تتثبت في الارض وفي السقف، فالحاجات دي ما ينفعش خلاص تيجي تحت التكييف، فالأماكن بتاعتها كانت بتكلاش مع الأماكن بتاعت التكييفات. فeverything was moved around and believe it or not الديزاين بعد ما اتعمل كان so much more interesting than the design الأولاني، اللي هو كان بالنسبة لي أصلا وبالنسبة للكلاينت وبالنسبة لمي بارتنر كلنا كنا يعني اللي هو ده أحلى حاجة في العالم يعني. فطلع فيه أحلى منه ستيل، والأحلى منه ده طلع من المشكلة أصلا بتاعت مهندس التكييف اللي قرر يجي يركب له تكييفات هدايا. فاللي عايزة أقوله إنه أنا by experience كل مرة كان بيبقى فيه مشكلة بتحصل بيطلع فيها potential إن في الآخر الحاجة بتطلع أحلى، ده by experience. طبعا في مشاكل يعني مش هنتكلم فيها، يعني في حاجات بتبقى لا ده لازم يتفك حالا، مش هينفع ان هو يعدي يعني. بس لا يعني don't feel bad about something that you designed that's not going to be achieved and don't feel sad about the effort that you did. ال effort اللي انت بتعمله ده يعني mentally it's an exercise that flows into the rest of your work time and time again. ف embrace the problems that you face where always accept اللي جاي بصدر رحب، لأنه هو ربنا بيجيبه لكم علشان يريدايركت كده الطريق لحاجة أحسن إن شاء الله. Thank you very much. Please ابعتوا في الكومنتس لو عندكم any questions. أنا مش عارفة انتوا شايفيني ولا لأ في اللايف ولا شايفين البرزنتيشن، بس I don't know. Okay. اوكي في حد بيقول لي انه لا مش شايفين حضرتك. انا نفسي ان انا اعرف افتح والله الكاميرا بتاعتي، بس انا مش عارفه ازاي، فاعذروني ان انا موجوده بصوتي بس.
طيب أنا I'm gonna wait for 2 minutes. لو حد عنده أي أسئلة about anything, please write them in the comments. If not, then it was a pleasure to have you. وI hope إن النهاردة يكون كان مفيد بالنسبة لكم. هدى كرم بتقول هو فعلا ممكن تكييف أو أي أجهزة كهربائية رغم إنها مجرد جهاز متحرك يفسد الديزاين، والديزاين بتاع الكوافير ده كان شكله إيه قبل التكييف وبعده؟ ده حاجة، بصي طبعا مستحيل أجيب ال الديزاين بتاع الكوافير قبل البتاع دي، ده حاجة ما قبل التاريخ يعني، بس يعني ما عنديش اكسس عليها دلوقتي من الايباد. بس اجابة على السؤال بتاعك، ممكن التكييف او اي اجهزة كهربائية رغم انها مجرد جهاز يفسد الديزاين. التكييف زي ما انتي عارفة هو في منه كذا نوع. التكييفات ممكن تبقى هاي وول، اللي هي بتبقى جهاز أبيض كده بيتعلق على الحيطة، أو في تكييفات تانية بتبقى كونسيلد. التكييفات الكونسيلد بتبقى جهاز كده المقاس بتاعه حوالي 1.20 متر في مثلا 80 سنتي، ارتفاعه بيبقى حوالي 40 سنتي، وبيبقى حاجة ما ينفعش تتشاف. هي مكنة حديد كده بشكلها رمادي، وبيتعلق من السقف، وبيبقى مش مفروض ان هو يتشاف. فانا النهاردة لما يكون عندي مرايات في الكوافير، المفروض ان انا مثبتها من الارض للسقف في مكان معين، علشان في سيركوليشن معينة انا عاملاها كفلو في المكان. فانا عاملة مثلا المقاسات ان انا هاجي في حتة معينة هبقى بلف من حوالين المراية والكرسي اللي قدامها، والحتة اللي بيتحط عليها الفرش والحاجات اللي الكوافير بيعملها، والحتة اللي الكوافير هيقف فيها، وبعدين في حد هيعدي من وراه. فكل ده جه مثلا التكييف، حطه الراجل بتاع التكييفات في الحتة اللي فيها المفروض المراية تتثبت في السقف. فهثبتها ازاي؟ لازم أحرك المراية، علشان المراية ما ينفعش تتثبت في بطنية التكييف. وفي نفس الوقت أنا في المكان ده أنا ما كنتش أصلا عاملة جيبسون بورد، أنا كنت حاطة التكييفات في حمام ورا، واخد عرض الهول دي كلها، ومطلعة جريلات في الحيطة بتطلع للهول دي. فالهول دي ما كانش فيها أصلا سقف ساقط to begin with، فبقيت عندي تكييفات كونسيلد محطوطة في مكان لا كان فيها أصلا سقف ساقط، وكمان التكييفات جاية في الأماكن اللي المفروض فيها عندي elements هتتثبت في السقف. فأصبح عندي حاجتين، أنا عندي يا إما أنزل بالسقف كله، وده هيفطس السبيس، هيخليه فجأة كأن حد خبطه على راسه كده وراح واقع في الأرض، وهتبقي مفتوسة كده وانتي جوه المكان. يا إما أحافظ على ارتفاع السقف وأنزل الحتت بس اللي فيها تكييف، يا إما وكده ولا كده هضطر إن أنا أحرك اللاي أوت بتاع البلان بقى. إن بلان محتاجة إن أنا أحرك الأماكن بتاعة المرايات والكراسي والناس اللي واقفة والبراشز والبتاعات، كل الحاجات دي اتحركت من مكانها بيزد على إنه التكييف ده جه هنا. والتكييف ده كمان ما بيبقاش بس تكييف، هو كمان أنت لو جيتي عملتيه، حتى لو قررتي إن أنت تنزلي بالسقف كله، تحت التكييف في باب كشف، فباب الكشف اللي تحت التكييف هيخليكي برضو ما ينفعش ان انت تثبتي حاجة تحت، لان انت لازم تفتحي الحتة اللي تحت التكييف علشان تعملي له صيانة. الشكل بتاع المكان ده I don't know لو هو موجود ولا لأ، يعني عندي، لو موجود يبقى انتوا حظكم حلو قوي قوي قوي.
ادوني دقيقة كده. I will try to actually okay. طبعا ده حاجة قديمة جدا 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 جدا. بس ده الشكل بتاع المكان اللي عملته تقريبا في أوائل الألفينات. ودي المعالجات اللي اتعملت في السبيس علشان الأسقف الساقطة. We had these we designed ال element الخشبي اللي في السقف ده علشان أنا مضحكني أوي إن أنا لقيت أصلا الصور دي، وإن يعني إن في حد شافها أساسا. بس فده الشكل بتاع المكان اللي كنا بنتكلم عنه. and yes التكييفات من الحاجات المهمة قوي إن هي بتأثر في الديزاين بتاع الجامد. لو حد عنده أي سؤال please write it in the comments. العفو، أنا محرجة بس إن المشروع ده كان أول مشروع عملته، كنت صغيرة جدا يعني. ده حاجة اتعملت في 2000 ويمكن مش فاكرة، حتى 2008 2009 حاجة كده يعني. قديمة شوية. ميرسي يا هدى، thank you very much. والله I appreciate يعني ذوقك. أنا كملك يعني، أنا فخورة جدا بالحاجات اللي عملتها، حتى لو هي مختلفة عن اللي أنا بعمله النهاردة. يعني الواحد بيتطور وبيتعلم وبيعمل غلطات وبيتعلم منها. يعني أنا كملك دلوقتي لما ببص على شغلي أنا وأنا صغيرة، بشوف كمية حاجات محتاجة إن أنا يعني كانت تتعمل differently. بس هو ده الطبيعي يعني، هو الواحد لو ما كبرش، ولو if I don't have criticism للحاجة بتاعتي، يبقى أنا ما كبرتش. يعني لو أنا لسه بعمل نفس الحاجة وماشي على نفس النظام وبعمل نفس السياق، يبقى أنا يعني مش حد بيجرو ومش حد بيتعلم. المهم إن الواحد دايماً يحاول ان هو يبقى احسن. it's nice طبعا ان انتوا شايفين ان هو جميل، وهو في الوقت ده يعني كان الكومنتس عليه كانت very positive يعني.
طيب، it seems إنه we don't have a lot of questions النهاردة، أو مفيش questions تانية. فأنا I'm going to wrap up. إن شاء الله يا هدى، إن شاء الله we will be coming soon. thank you very much. It was lovely. ومرسي إن أنتوا you were interested to attend when into حضرت معايا اللكتشر اللطيفة دي. Thank you very much. Have a lovely night.